मे रात लड़की सवाल प्रसान अत बारस मज कि खानद्रिक दो माहरनी कर मेकअप कर माहरनी खानद्रिक दो यह पत नेटस पे मोबाइलस पे यह जायज़ कि नाजायज़ यह जायज़ कि नाजायज़। अच्छा बह कर तफसीलन अमुक थोड़ा तज़किर यतस थी, वहां पर भी मैंने तफसील से उसको बताया। यह तुथ फैशन बनियामुत, शायद अब इसे कोई बुरा नहीं समझता है, बल्कि यम सात मेनिस गरस मज खानदर आसि सारवो मेहमानो ब्रोट गो फैशन डिजाइनर वातुन। ये एक आम सी बात बन चुकी है। या ये माहरीन तुलोन ये सोजोन किसी फैशन डिजाइनर के पास इसे भेज देंगे, नेर से गास से आप वहां पर जो मेकअप आपने करना है कर लो। ये मेकअप करान, मेकअप तुथ गचान जो इसका हुलिया चेंज करती है। यह सुंद हुलिया चेंज करान, अम सुंद रंग चेंज करान, अम सुंद स्ट्रक्चर फेस का जो स्ट्रक्चर है वो भी चेंज हो जाता है, ठीक है ना। और तम पतन से पर्दे का एहतमाम तो होता ही नहीं है, तम पत इंटरनेट देवान। सारे के सारे लोग अब ऐसा ही करते हैं, मुसलमान सारे के सारे ऐसा करते हैं। अब इसको कोई बुरा नहीं समझता है, लेकिन है तो ये बहुत बुरी बात, है तो ये बहुत बुरी बात कि युस माहरी अम सात गस पर्दस मज आसी वचन ये पर्दस मज आसान यह पर्द नेबर यवान, बल्कि ये खुद अपने जिस्म की नुमाइश भी करती है इंटरनेट के जरिए से। सारी वुचान, मोल तिश वुचान, मज तिश वुचान, बोय तिश वुचान, और सारी सोसाइटी इसे देखती है। क्या सच ये फलन सुस खानदर यह तिहज माहरी, फलन सुस खानदर ये अब ऐसा है। अब इसे कोई बुरा समझता ही नहीं है, वो बुरा समझान कहीं। यम गई तम इज्तिमाई बुराई यम समाजस मज आसन, मगर आचुन का बुरा समझान। अल्हम्दुलिल्लाह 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 नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नु'मिनु बिही व नतवक्कलु अलैहि व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अमालिना मन यहदिल्लाहु फला मुदिल्ल लहु व मन युद्लिलहु फला हादिय लहु व नशहदु अन ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व नशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु फ़इन्न खैरल हदीस किताबुल्लाह व खैरल हदी हदी मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम व शर्रल उमूरि मुहदसातुहा व कुल्लु मुहदसतिन बिदअह व कुल्लु बिदअतिन दलालह व कुल्लु दलालतिन फिन्नार। अम्मा बाद, क़ाल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम कफ़ा बिल मर्इ कज़िबन अन युहद्दिस बिकुल्लि मा समिअ औ कमा क़ाल अलैहिस्सलातु वस्सलाम। रब्बि इश्रह ली सदरी व यस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली रब्बि ज़िदनी इल्मा रब्बि ज़िदनी इल्मा रब्बना ज़िदना इल्मन व हिल्मन फ़हमन व अदबन वल्हिक़ना बिस्सालिहीन वदफ़अ अन्ना शर्रल ज़ालिमीन वदफ़अ अन्ना शर्रल काफ़िरीन वदफ़अ अन्ना शर्रल मुशरिकीन वदफ़अ अन्ना शर्रश शयातीन वदफ़अ अन्ना शर्रल जाहिलीन वदफ़अ अन्ना शर्रस साहिरीन वदफ़अ अन्ना शर्रल हासिदीन वदफ़अ अन्ना शर्रल गासिबीन वदफ़अ अन्ना शर्रल माकिरीन व सल्लल्लाहु तआला अला खैरि खल्क़िही मुहम्मदिन व अला आलिहि व सहबिहि अजमईन। मौजूद सामीन हज़रात अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि तआला व बरकातुहू। मे कोर तोह ब्रोट कनि मुस्लिम शरीफ का मुख्तसर हदीस पाक तिलावत। अम हदीस पाकुक तर्जम करने ब्रोह करो की कत बात, ताकि युस यह मौजू मे आज मुंतखब कोर्मुत जुम्ह मौके खतर यह गस समझन आसान। मैंने टाठो वुचान समाजस मज नेकिन हुंद ताल्लुक कुन सात अकिस शख्सस सिंदिस जातस से ताल्लुक आसान थवान। कह नेकी सो आसान यमुक ताल्लुक
پور سماجس پہ یعنی پور سماجس ست تمیک تعلق اتھے پہ کی مفاسد کی بد عادات یا کی تم کامہ یم شریعت ناپسند کران یا حرام قرار دیوان امو مز کی کام تم یم اکس انسانس پانس ست تعلق تھاوان کی چیز تم یم سماجس ست تعلق تھاوان مثلا اکس انسانس پانس ست تعلق تھاوان کنس مز حسدچ بیمار یہ حرام یہ تمس پنس ذات ست تعلق تھاوان کنس مز تکبر یہ اخ بیمار یہ اخ برائی یہ انسانس پنس ذات ست تعلق تھاوان کی چیز تم آسان یمن ہند تعلق آسان سماجس ست یمیک تعلق آسان سماجس ست امیک اثر تہ پیوان سماجس پہ یمن ونان اجتماعی مفاسد ہم کہہ سکتے ہیں یعنی سماجس مز تم برائی یم عام آسن یعنی سماج میں عام جو چلتے ہیں کی آسن امو مز ژوٗرِ ژوٗرِ گژھان کی امو مز کھلہِ عام گژھان کینژن برائین انسان برائی سمجھان کینژن برائین انسان برائی تہ سمجھان پتہ کہ اس چیز معاشرس مز میں شاید ام برو تہ برو کن عرض کورمت کہ اس برائی معاشرس مز عام گژھان عام معاشرس مز گژھان اسے پھر کوئی برا نہیں سمجھتا ہے مثال پہ کر بہ اخ کت بیان میں اس رات اخ لڑکی اخ سوال پرژھان ات بارس مز کہ اس خاندرک دہ ماہرنہ کران میک اپ کران ماہرنہ خاندرک دہ یہ پتہ نیٹس پہ تہ موبائلس پہ یہ جائز کہ یہ ناجائز یہ جائز کہ یہ ناجائز اچھا بہ کر تفصیل امیک تھوڑا تذکر یتس تھی وہاں پر بھی میں نے تفصیل سے اس کو بتایا یہ اخ تیُتھ فیشن اخ بنیامت شاید اب اسے کوئی برا نہیں سمجھتا ہے بلکہ یم سات میس گرس مز خاندر آسی سارویو مہمانوں برونٹ گژھِ گۄڈٕ فیشن ڈیزائنر واتن یہ ایک عام سی بات بن چکی ہے یا یہ ماہرین تلون یہ سوزون کسی فیشن ڈیزائنر کے پاس اسے بیچ دیں گے نیر سے گاس سے آپ وہاں پر جو میک اپ آپ نے کرنا ہے کر لو یہ میک اپ کران میک اپ تیُتھ گژھان جو اس کا حلیہ چینج کرتی ہے یہ ام سند حلیہ چینج کران ام سند رنگ چینج کران ام سند سٹرکچر فیس کا جو سٹرکچر ہے وہ بھی چینج ہو جاتا ہے ٹھیک ہے نا اور تم پتن پردے کا اہتمام تو ہوتا ہی نہیں ہے تم پتہ انٹرنیٹ دیوان سارے کے سارے لوگ اب ایسا ہی کرتے ہیں مسلمان سارے کے سارے ایسا کرتے ہیں آپ اس کو کوئی برا نہیں سمجھتا ہے لیکن ہے تو یہ بہت بری بات ہے تو یہ بہت بری بات کہ اس ماہرین اس ام سات گس پردس مز آسی وچن یہ پردس مز آسان یہ پرد نیبر یوان بلکہ یہ خود اپنے جسم کی نمائش بھی کرتی ہے انٹرنیٹ کے ذریعے سے اس ساری وچان مول تش وچان ماج تش وچان بوئی تش وچان اور ساری سوسائٹی اسے دیکھتی ہے کیا سچ یہ فلن سوس خاندر یہ تہذ ماہری فلن سوس خاندر یہ اب ایسا ہے اب اسے کوئی برا سمجھتا ہی نہیں ہے آچن وہ برا سمجھان کہیں یم گئی تم اجتماعی برائی یم سماجس مز آسن مگر آچن کا برا سمجھان بیاکھ اک مثال کر بیان یس ونکسن عام اس مز اگر کنس دمون ہون مارت اصل رشتہ دموس بنائت واز انون اصل کھے سو میں ونی کھے کیاز یہ زانان کہ یہ حرام یہ ہون یہ میانہ خاطر حلال اگرچہ میں ات آس اونمت کشیر ہند ساروی کھت ٹاپ واز آس میں اونمت ات رننے ٹاپ واز آس میں اونمت تم آس اصل مسالہ ہن تہ ات ترومت خوب محنت آس تم کرمز تب بھی کوئی اسے کھانے کے لیے تیار نہیں ہوگا کیاز تکیاز اس پتہ یہ حرام
इसे हम हराम समझते हैं, बजाय इसके येली ज नफर कुन जाए बेहान वत पे दरबारस, ज नफर कुन जाए बेहान वत पे दरबारस। मैं एक अहम बात की तरफ निशानदी करने जा रहा हूं, आप जरा तवज्जो फरमाएं। एम ज नफर बिहत वत पे, एम बिहत दरबारस, दरबार चलान अत गो गंट 2 घंटे 3 घंटे, मगर यम अतस थोद वथान, यम अतस थोद वथान वत पे। कोई फायदे की बात नहीं होती है, मजाक, हंसी, जोक, सपाटा सब कुछ होता है। अगर इमस नफरस वनो यम 3 घंटे से यत जाय कर आपने हराम काम किया, माने ये, क्योंकि इसे आप कोई हराम नहीं समझता है। वरना उस वक्त सोन वक्त अल्लाह ताला की दी हुई एक अजीम नियामत है। उस अजीम नियामत ये तकसीम करें, इसको हमने तकसीम करना था। मे पढ़ने खतर ईज हना, गिंदने खतर ईज हना, चीर नेर बह चक्रस यारन दोस्तन सत अम खतर मे ईज हना, रिश्तेदारस खबर ही, हमसाय सुन गुन, यानी युम समाजस मज युम अमिस सत ताल्लुक चीज थावान आसन, तिमन सारे दी पन टाइम, तिमन सारे दी, लेकिन बजाय इसके पन टाइम एक चीज पर सर्फ करान, और वहां भी न कोई दीनी फायदा होता है न कोई दुनियावी फायदा होता है। ये इज्तिमाई बुराई जिसे कोई बुरा समझता ही नहीं है। आज कहाँ बुरा समझान, बल्कि सरी दबा मेरी मर्जी है, बैठू से मैं क्या चाहते थे, मैं 3 घंटा 4 घंटे 5 घंटे बैठूंगा, पूरा दिन में इसी काम में लगाऊंगा, क्या है, किसी का क्या जाता है। इस जमाना में ठीक करा, लेकिन है तो ये गलत काम। क्या युस वक्त अमिस तकसीम कर, हुत्स अख रस दी, यत्स अख रस दी, यत्स अख रस दी, यत्स अख रस दी, तब जाके इसकी दुनिया भी अच्छी बनती, इसकी आखिरत भी संवर जाती। यह तथ तुलान सोरे टाइम पन कोर एक चीज पे सर्फ, फजूलियात पे कोर सर्फ, यम सात अमिस बीस कुन मसलस काम पे सर्फ उस कर, मसलन जुमुक वक्त, जुमुच अजान गए, अमिस पे खुदा तआला वनान इज़ा नूदिया लिस्सलाति मिन यौमिल जुमा फसअव इला ज़िक्रिल्लाह। युत जुमुच अजान गई, चलो अल्लाह ताला की जिक्र की तरफ आ जाओ, अल्लाह ताला की जिक्र की तरफ आ जाओ। सारे चीजन में दमो टाइम, लेकिन इस काम में हम टाइम देने के लिए तैयार। पता अगर अमिस नफरस वो दपे मैंने क्या गलत किया, बह अगर हतस बह 4 घंटन 5 घंटन मे कस वात जख, नहीं ऐ वात तो कस जख, लेकिन पानस जख वात तह शरीयत मज जायज। इमन क्या वन इज्तिमाई मफासिद, क्या वन इमन इज्तिमाई मफासिदन मज सारे खुद ज्यादा मुफसिदातन हुन ताल्लुक इंसान से ज़बान सत, कत सत, इंसान से ज़बान सत, कि अम सतन तीचा बुराई गछान कि यम सातन जहन्नम बरने यी ना, तथ मज यीत्या ति लूक गछन जो भी चली जाएंगे, तिमो मज सारे खुद ज्यादा तादाद तिमन हुंद यम पन्ने ज़बान हिंद वजह से जहन्नमस, कम वजह से पन्ने ज़बान हिंद वजह से जहन्नमस गछन। बह कर अक योतमत मे खुदा ताला तौफीक दुतमुत आस, मैं एक एक करके इन चीजों पर आपके सामने बात करूंगा। गड करो इमची कत कि यम मुफसिदात साई ज़बान से गछन, लेकिन हम उसे बुरा नहीं समझते हैं। मसलन अख चीज रसूल बारक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमावन, दमन कफाबिल मरई कज़िबन अन युहद्दिसा बिकुल्लि मा समिअ। एकस नफर सुंद अपजोर आसने खतर यूता काफी कि यम सातन यह कह कथ बोजान यह बिला तहकीक अत कथ ब्रोट कुन पकना, यह फैलावान, इस बात को फैलाता है। चे कत बोजुत, बस बोझ एक जाए हुई कथ चलान, नाम नहीं बोलता है, तो इत वाक़ा आमत, बस बोझ एक जाए चला कथा कथा तथ नफर दा, ऐसी बात वहां पर हुई, ऐसी बात वहां पर हुई। यह वथान, यह तुलान अत कथ, यह त्रावान बिकिस निश, सह त्रावान बिकिस निश, सह त्रावान बिकिस निश, और अमिस बिल्कुल कह चीज बासान कि मैंने कोई गलत काम किया है।
یل کہ رسول برک صلی اللہ علیہ وسلم فرماوان چھ دپان یس یہ بلا تحقیق کت پھیلاوچ یہ ابلیس کا ہتھیار ہوتا ہے، بلکہ ابلیس انسانی شکل اختیار کران. اب وہ کس کی شکل اختیار کرتا ہے اللہ بہتر جانتا ہے. ابلیس انسان سے شکل اختیار کران اور یہ انسان وتھان یتس ون کت بہت رات بوزان کت ہوتس بوزان ایک نفر 4-5 کت کران میں نے بھی سنا. وہ کون بات کر رہا تھا یہ نہیں بتاتا ہے، کس کت کرنا یہ ونان کیا کت کرنا ونان، بس یہ ایک افواہ کو لے کر آگے بڑھتا ہے. یوت تمس موقع یہ تیوت بروٹ ممکن کہ ام کت بوزم تہ سٹھا ممکن کہ اس نے وہ بات سنی نہیں ہوتی ہے بلا وجہ کھانا کت بروٹ پکناوان. اذان گژھِ یہ گۄڈنیٚتھ اژان مسجد شریفس مز، یہ گۄڈنیٚتھ مسجد شریفس مز اژان کیازِ یہ سمجھی نہیں کہ جو میں ابھی کر کے آیا میں نے کوئی غلط بات بتائی، میں نے کوئی غلط نہیں کیا. رسول پاک صلی اللہ علیہ وسلم ایک ساتھ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت صفیہ مز یہ چیز شاید وہ چھوٹے قد کی تھی، تم کور تم سن ژھوٹ لفظ سہ ژھوٹ صفیہ ژھوٹ اور کچھ تھوڑا سا برائی کی. رسول پاک صلی اللہ علیہ وسلم اے عائشہ ژے کر تِژھ کتھ اگر یہ سمندرس مز تراو، اگر یہ سمندرس مز تراو پورا سمندر کڑوا ہو جائے گا، ایسی غلط بات آپ نے بتائی. تو اس زبان سے نکلنے والا لفظ یہاں پر 2-4 چیزیں میں آپ کے سامنے عرض کروں گا. انسان ایسا تقوی کس کت تم مقامس تو معیارس پہ کبھی نہ کبھی سے یہ زبان پھسل جاتی ہے. حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ تم سند تقوی تہند ذہن ظہیر آسن وہ کسے نہیں پتا، ہم سب جانتے ہیں. بلکہ میں نے کہیں پر پڑھا ہے کہ فقہ میں جتنے بھی عورتوں کے مسائل سامنے آتے ہیں وہ سب حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کی وساطت سے ہمیں ملے ہیں. بڑی دسترس تھی انہیں اس پر. اچھا اس کی زبان بھی پھسل گئی، اس کی زبان بھی پھسل گئی. توجہ غالب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سے یہ کت منصوب کہ تم صبح پنہ زی ژومٹ ہیوان یتھ کاشر پہ ونو ژومٹ ہیوان پتہ پرژھا تھی کیا یہ ونان دپک یہ سلامت سوری جسم سلامت، اگر یہ سلامت چھ کی تیل کھانا چیز سلامت، تیل کھانا یہ لکٹ اخ عضو اخ اللہ تعالیٰ تھومت سنس جسمس سب سے چھوٹی چیز ہے سارے کھت لکٹ، لیکن کام اس کے بہت بڑے ہیں. زبان کے کام اندازہ اس سے کرو. اگر کسی مسلمان بنن آس تمس شہادت دی کلمہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کم سید دی یہ کم سید دی پنی گواہی، یہ دی پنی زبان سید گواہی. اگر امس کلمہ کفر ادا آس کرن امس یہ ونن آس کہ میں نہ خدائی تسلیم تو نہ خدائی سند رسول تسلیم، یہ کم سید امس یہ کلمہ کفر تے ادا کرن یہ سب سے چھوٹا عضو ہے لیکن اس کے کام بہت بہت بڑے ہیں. توجہ دانا انسان سنس پہچان کہ وہ بات کرنے سے پہلے سوچتا بھی ہے، سوچتا ہے کہ میں جو بات کہنے جا رہا ہوں اس کے آگے والے اثرات کیا پڑیں گے، برہ کن کیا پین امک اثرات، برہ کن کیا پین امک اثرات. بیاکھ اکھ چیز میں کور اوتر کس جمعہ پہ عرض یاد پاو بی کہ کن سات انسان پنہ زبان سہ لفظ ونان کہ یہ جنت نش واریاہ دور آسان گومت لیکن اسے اس کا احساس نہیں ہوتا ہے، اسے پتہ نہیں ہوتا ہے کہ میں نے کوئی ایسی بات بتائی زبان سے جس کی وجہ سے میں جنت سے بہت دور چلا گیا. کبھی ایسی بات بتاتا ہے کہ وہ جہنم کے بہت قریب چلا جاتا ہے. یتھ مز اس ونو یار دوست بیہوان کن جائے بیٹھ یار دوست مجلسہ چمکوک
मैंने बहुत सारी ऐसी मजलिसें देखी हैं, अल्हम्दुलिल्लाह उसमें मैं खुद शामिल नहीं हूं, लेकिन मैंने देखी है। बरादरी आके किस लेख कड़न, उसे बुरा नहीं समझा जाता है। आके किस लेख कड़न, बुरे लफ्ज एक दूसरे को बोलते हैं, फाहिश कलामी जिसे कहते हैं। मैं को इब्तिदास मुजारत में इज्तिमाई मफासिद की बात करता हूं। यम तिम कामे यम बज़ाहिर अस बासान 4-5 दोस्त एक मजलिस में बैठे हैं, यम आके किस लेख कड़ान, पस दपान अस तीज बरादरी है, साक बरादरी, हम इसको बुरा नहीं समझते हैं। लेकिन युस इहुंद ये फाहिश कलाम ये सिस्टम, एक स्टाइल बन जाता है। इंसान से नकाल, इंसान नकाल होता है, वो कहीं का भी हो, कश्मीर का हो, हिंदुस्तान का हो, ईस्ट वेस्ट नॉर्थ साउथ, कहीं का भी हो, इंसान नकाल होता है और नकाल होना भी चाहिए। लेकिन बैसित मुसलमान के नकाल आसन, लेकिन अच्छे चीजों की नकाली करो, अच्छे चीजों की नकाली करो। हमने बुरी चीजों की नकाली नहीं करनी है, लेकिन हम अच्छे चीजों की नकाली नहीं करते हैं। मतलब अगर कुछ जाए वुछाव असल कह चीज गसान, पत करो नकल, दो ना फलन जाए वुछ में असल चीज, अब ये मैं भी करूंगा। मैं वुछ फलन जाए, फलन हज सब, फलन गाम जुट, फलन बुजुर्ग, ये वुछम सख सदका करा, अब मैं भी करूंगा। ये वुछम सख मस्जिद से ताल्लुक थयित, अब मैं भी मस्जिद के साथ ताल्लुक रखूंगा। ये नकाली है, इंसान नकाल होना चाहिए। ये गछ वुछुन क्या गसान समाज में जो कुछ हो रहा है, मुझे देखना है आत्मज कुछ चीज असल, मैं उसे लेने की कोशिश करूंगा। आत्मज कुछ चीज गलत, उसे मैं छोड़ दूंगा। लेकिन अस क्या करान, यम साधन तो नकाली कर गलतस नकाली, असलस कर नकाली, सही है ना? गलतस कर नकाली, असलस कर नकाली जाए। यम यार दोस्त फाहिश कलाम करान, गाली गलोच करान, पत दपा हमने कोई बुरा काम नहीं किया है, क्या अस यार बरादरी, अकिस इथे पे कत करान, अस लड़ाई गसान अत पे कह, माज लेक कड़ो, बी लेक कड़ो, बुरे अल्फाज बताएंगे, कंस नावस गलत का नाव वनान, हमने क्या गलत किया? लेकिन उमन वुचित यह सिस्टम ब्रोट कुन पकान, सिस्टम ब्रोह कुन पकान, तादाद बढ़ान, अकिस निश 10 हेचान, तो ध्यान युकनी, अकिस निश कस हेचान, 10 निश 7 हेचान। अख वक्त वाति अत सोसाइटी में आसन सारी थी, सारी आसन थी, और इसे कोई बुरा नहीं मानेगा। सारी आसन थी और इसे कोई बुरा मानेगा नहीं। हालांकि हंसी मजाक करना इस्लाम में हराम नहीं है। जैसे जोक, यार दोस्त बीठ कुन जाए कथा बाथा करान, बल्कि अम जहन कुन हदस तान ताज त गसान, बैठना चाहिए। यार दोस्त 4-5 कुन जाए बीठ, हंसी मजाक होना चाहिए, लेकिन एक दायरे के अंदर, एक दायरे के अंदर। वरना युस ये हंसी मजाक आसान, हंसी मजाक जो होता है, ये रिश्तों की तलवार होती है, ये रिश्तों के लिए तलवार बन जाती है। कभी मजाक में किसी ने कोई ऐसी बात बताई कि बोजन वलिस गो नागवार, अमिस ये नागवार गो सिम से ताल्लुक ही चढ़ा, दबाना में इस कत, मैं इसके साथ उठना बैठना अब पसंद नहीं करूंगा। तो मजाक करो, लेकिन किसी की तहकीर नहीं करना चाहिए। ऐसे मजलिस में बेमो कुन साथ, मैं चाहता हूं कि मजलिस की जीनत बनूं, मैं चाहता हूं कि मजलिस में छाए रहूं। अब मैं क्या करता हूं, बुश मजलिस तो पता फलन जाए उस पकान, अत फलन लोंग इत पे पकान, अब मैंने उसको मौजू बनाया। अत में गर्ज कि अत गोस हंसी मजाक गोस बड़ मज गोस यून, बड़ दिलचस्पी अत माहौलस मज पौध करान। लेकिन मे कोर कह थर्ड पर्सन जो मेरे सामने है नहीं, मैं बनो सो पनी मजलिस हुंद मौजू, मैंने उसको अपने जाफरान जार का मौजू बनाया, उसकी तहकीर की, उसकी इज्जत को खाक से मिलाया। लेकिन बुझ दफा हम मजाक कर रहे थे, इसको मैं बुरा नहीं समझता हूं। ये इज्तिमाई मफासिद है। अत मज क्या मुसलमान गछि रसूल बारक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमावा, 2 मिसालें मैं आपके सामने बताऊंगा। रसूल बारक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमावा, मुसलमान के मुसलमान सत आसन इथ कन,
ایسے رسول پاک صلی اللہ علیہ وسلم نے کیا مسلمان گژھِ مسلمانس سۭتۍ آسُن یِتھ کٔنۍ مطلب کیا گو یہ گژھِ جُڑِتھ آسُن أمِس سۭتۍ یہ گژھِ جُڑِتھ اس کی خوشی میری خوشی ہونی چاہیے اس کا غم میرا غم ہونا چاہیے ٹھیک ہے بیاکھ مثال رسول پاک صلی اللہ علیہ وسلم فرماوان مسلمان گژھِ مسلمانس سۭتۍ آسُن ییٚمہِ دیوار چٮ۪ن سیرٮ۪ن ہٕنٛدۍ پٲٹھۍ کیا خصوٗصیت چھِ اَتھ منٛز یِم چھِ اکھ أکِس سۭتۍ جُڑِتھ اکھ أکِس پٮ۪ٹھ واٹھ ژٔٹِتھ چھِنہ ییٚلہِ یِم اکھ أکِس سۭتۍ چھِ اکھ یِژھ مضبوط دیوار چھِ کھڑا گژھان اس دیوار کو توڑنے کے لیے بہت محنت کرنی پڑے گی واریاہ محنت چھِ کرٕنۍ ادٕ پھٕٹہِ یہِ دیوار مومن گژھِ مومنس سۭتۍ آسُن مسلمان گژھِ مسلمانس سۭتۍ یوٗت جُڑِتھ آسُن کہ اگر ہیٚمِس باسہِ نٔمِس بٲیِس منٛز کانٛہہ اصل چیٖز یہ گژھِ أمِس شاباش کرُن نہ مےٚ چھُ ژےٚ منٛز یہِ اصل چیٖز باسان اگر أمِس باسہِ نٔمِس منٛز کانٛہہ چیٖز غلط أتی گژھٮ۪س رٹُن کنس تٔمِس ژٕ چھُکھ اصل انسان یہِ چیٖز گوٚژھ نہٕ ژےٚ منٛز آسُن ایسا ہے ہم میں ایسا ہے بالکل بھی نہیں اتھ برعکس یم ساتن یمے مذاق یا فحش کلام غلط الفاظ یم ساتن اسی پنی زبان کڑان یہ ہماری دوری کا باعث بنتا ہے اور مسلمانس نش دوراؤن مسلمان مسلمانس نش دوراؤن یہ ابلیس کا عظیم مشغلہ ہے یہ ابلیس کا سب سے بڑا مشغلہ ہے زیادہ سن رسول برک صلی اللہ علیہ وسلم ان کی حیات مبارکہ آپ نے پڑھی ہوگی اگر نہیں پڑھی ہے تو پڑھ لینا چاہیے رسول برک صلی اللہ علیہ وسلم اس جملہ امور مز ساروی کھت زیادہ ات چیز پہ زور دیوان کہ ایک دوسرے کے ساتھ جڑے رہو ایک دوسرے کے ساتھ اس کی مثال آپ کو ملے گی یم سات اس مسجد مز نماز پران اس کت پہ نماز پران اس پھکس ست پھوک رلاوان کھورن ست کھور رلاوان چھنا رلاوان آزما چھ رلاوان بلکہ رسول برک صلی اللہ علیہ وسلم فرمو یتھ حدس تائیں کہ صف کریو درست اگر تہند صف ہل اس تہند دل گژھن اکھ أکِس خٲطرٕ ہل تُہۍ چھوا ییٚتی ہاں نندر نہٕ کینٛہہ اگر تہند دل اگر تہند صف ٲسۍ ہل تہند دل گژھن اکھ أکِس نش اَسہِ چھا دل اکھ أکِس سۭتۍ جُڑِتھ کِنہٕ ہل چھِ صحیح ؤنِو اَسہِ چھا جُڑِتھ اکھ أکِس سۭتۍ دل کِنہٕ ہل چھِ ییٚلہِ أسۍ صف کرنہِ چھِنہ یِوان مسجد منٛز ییٚلہِ صف کرنہِ صف ییٚلہِ کران چھِ بوٚڑ اکھ یۄس یہِ مسئلہ اکھ چھُ مے بھی خبر باقین مسجدن منٛز آسہِ لیکن یہاں تو ہے ناراض گژھِو نہٕ کہ بات صحیح ہے مجھے بتانا ہے اگر یہ نفر یا تو چھُنہ بِہِتھ یہِ چھُنہٕ کتن گژھان اتس ڈلنہٕ خٲطرٕ تیار صف کرٕنۍ ول سا ہے پک سا یپٲرۍ ول سا میں خود میں ایک قدم ہلانے کے لیے تیار نہیں ہوں بلکہ ساروی کھۄتہٕ ثواب چھُ کتس نماز منٛز بیہنس امامس پتہٕ کَنۍ دٔچھنہِ سایڈٕ چھنہ تمہِ پتہٕ یُس یہِ سُہ گوٚژھ یُن دٔچھِنۍ بیٛاکھ گوٚژھ یُن کھووٕرۍ بیٛاکھ گوٚژھ یُن یپٲرۍ بیٛاکھ گوٚژھ یُن یپٲرۍ بیٛاکھ گوٚژھ یُن اپٲرۍ لیکن اَسہِ کیٛاہ چھُ گوٚمُت اگر ہیٚمہِ سایڈٕ زیوٗٹھ صف تہِ آسہِ نہ گوٚمُت یورٕ کَنۍ اوس مےٚ اندس پٮ۪ٹھ سُہ نفر یُس مےٚ کھران چھُ بہٕ چھُس دپان ترٛاوُن أتی بہٕ بیٚہمہٕ ہُمہِ سایڈٕ یعنی مسجد منٛز آس اللہُم افتح لی ابواب پروردگارا میانہِ خٲطرٕ کھول رحمتٕکۍ دروازٕ صفس منٛز آس پانے کوٚرُم رحمتٕکِس دروازس کُلُپ مےٚ چھُنہٕ ضوٚرتھ پانے کوٚرُم رحمتٕکِس دروازس مسجد میں ہمو پرت کن چیز پہ وچو میں نے کئی سارے لوگوں کو دیکھا ہے کل بھی میں نے آپ کو بتایا ہے پنس یزارس کن گۄڈٕ تراوان نظر میون کوتاہ پتہ تراوان ساروی نظر میون یوت تھوٚد ما چھُ بیٚیہِ تہِ کٲنٛسہِ کتھ آیا سمجھ دین پر چلنا اچھی بات ہے لیکن سب سے بدترین تکبر یہ ہے کہ اگر میں یہ سمجھوں میں سب سے زیادہ دیندار ہوں اگر میں یہ سمجھوں میں سب سے زیادہ مقبول ہوں اگر میں یہ سمجھوں کہ جیسا دین پر میں چلتا ہوں ایسا کوئی اور نہیں چلتا سب سے بدترین تکبر ہے یہ ٹھیک ہے اس کیا کران رسول برک صلی اللہ علیہ وسلم صف کریو درست کیاز اس نہ گژھِ نہٕ مسلمانن دل اکھ أکِس سۭتۍ پھرٕنۍ بلکہ اکھ أکِس سۭتۍ گژھِ جُڑٕنۍ یہے ٲس سۄ جاے اگر نیبرٕ کنۍ مےٚ کٲنٛسہِ سۭتۍ نیاے تہِ آسہِ ہے مگر ییٚتہِ اوس صفس منٛز گٔیاس بہٕ کھوورِ سایڈٕ کھڑا خبر نہیں کہ بلکہ بات صحیح ہے کہ یم ساتن اکہ دویہِ ترٛیٚیہِ میں أمِس سۭتۍ پھیُک رلیاو ژوٗرمہِ لٹہِ گژھِ ہے مےٚ أمِس سۭتۍ صلح سمجھ آیا کتھ ژوٗرمہِ لٹہِ گژھِ ہے مےٚ أمِس سۭتۍ صلح پانے
یہ اسلام کا محبوب مشغلہ ہے کہ مسلمان گوس مسلمان سۭتۍ جُڑِتھ روزُن، مسلمان گژھِ مسلمانس نش الگ گژھُن، یہ ابلیس کا محبوب مشغلہ ہے. توے چھِ ییٚمہِ ساتہٕ أسۍ ہنسی مذاق میں آپ جاؤ، رشتے ہوں، دوستی ہو، مجالس ہوں، یتس تہِ یِم حد کھۄتہٕ زیادٕ مذاق گژھان چھِ، وہاں کسی نہ کسی کے دل کو چوٹ پہنچ جاتی ہے. جب کسی کے دل کو چوٹ پہنچ جاتی ہے تو وہ دوبارہ اس مجلس میں بیٹھتا گو نا اکھ الگ، پتہٕ چھُ گژھان وار وار بیاکھ، پتہٕ چھُ گژھان وار وار بیاکھ، اور دوستوں کی یہ مجلس ہی نہیں رہتی، مجلس ہی نہیں رہتی. بلکہ رسول برک صلی اللہ علیہ وسلم ایک ساتن، میں کوئی افسانہ نہیں بتا رہا ہوں، میں نے جتنی بھی باتیں آپ کے سامنے کی نا، سب میں نے رسول برک صلی اللہ علیہ وسلم کے احادیث مبارکہ آپ کے سامنے رکھی، لیکن وقت کم آسا میں عربی متن آپ کے سامنے نہیں بتا پا رہا ہوں. ایک ساتن پنہ مجلس مز بہت نفر اخ آو، رسول برک صلی اللہ علیہ وسلم کھوت ڈیکس تھوڑا مٲنۍ تو گی، دپان یہ کیا سا آو پنہ قبیلُک گوٚو یہ بدترین انسان، پنہ قبیلُک چھُنہٕ اصل نفر، مگر ییٚلہِ آو أمۍ کٔر سلام، رسول برک صلی اللہ علیہ وسلم کٔر اصل پٲٹھۍ سلام، خوش ڈیکا ییٚمِس سۭتۍ کتھا باتھا کران، آو بیہنووُن پانس برونٛٹھ کَنۍ، کٔرٕکھ کتھا باتھا واریاہس ٹایمس بڑٕ اصل پٲٹھۍ. ییٚلہِ یہِ واپس درٛاو، حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ژےٚ یہِ ووٚنُتھ ژےٚ یہِ چھُ پننہِ قبیلُک بدترین انسان، وہ ییٚلہِ ژےٚ برونٛٹھ کَنۍ بیوٗٹھ، آپ نے اس کے ساتھ اچھے طریقے سے بات کی. عائشہ آپ نے مجھے کب پایا کہ میں تند کھو ہوں؟ تند کھو سے کٲشِر پٲٹھۍ ونان کھویہِ بد. ژےٚ کر وٕچھُتھ مےٚ چھُ کھویہِ بد؟ ژےٚ کر وٕچھُتھ بہٕ چھُس فحش کلٲمی کران یا بوزان؟ ییٚلہِ یہِ نفر مےٚ برونٛٹھ کَنۍ آو، یہ جیسا بھی ہے، لیکن بہٕ کِتھ پٲٹھۍ أمِس سۭتۍ پیش؟ بہٕ یِمہٕ أمِس سۭتۍ خۄش ڈٮ۪کھ پیش، بہٕ یِمہٕ أمِس سۭتۍ اصل پٲٹھۍ پیش، بہٕ یِمہٕ أمِس سۭتۍ رٕتۍ پٲٹھۍ پیش، کیازِ أمۍ سُنٛد تعلق گوٚژھ مےٚ سۭتۍ مضبوٗط، أمۍ سُنٛد تعلق گوٚژھ مےٚ سۭتۍ مضبوٗط روزُن. ییٚلہِ أمۍ سُنٛد تعلق مےٚ سۭتۍ مضبوٗط روزِ، ہو سکتا ہے یُس أمِس منٛز یہِ ٲب آسہِ مے بی یہِ ہیٚکہِ دوٗر تہِ گٔژھِتھ، ہیٚکہِ نا گٔژھِتھ. ییٚلہِ کٲنٛسہِ ہُنٛد بد عادت یکدمٕے چھِ لاران، ادٕ نیک عادت اگر یکدمٕے لارِ نہٕ کینٛہہ، وارٕ وارٕ تہِ لارِ، اب رہی بات کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے کیوں پھر بتایا، تیٚلہِ گوٚژھ نہٕ وَنُن کینٛہہ، تیٚلہِ گوٚژھ نہٕ وَنُن. اس کے تفسیر میں علماء اکرام نے بہت ساری باتیں لکھی ہیں، میں ایک چیز آپ کے سامنے عرض کروں گا. دپان یم ساتن بہٕ نٔمِس سۭتۍ کرٕ اصل پٲٹھۍ کتھ، أمِس بٲیِس بہٕ چھُس اصل پٲٹھۍ کتھ کران، یہِ چھُ ترٛیٚیِم نفر یِوان، أمِس چھُ مےٚ پٮ۪ٹھ اعتبار، أمِس چھُ مےٚ پٮ۪ٹھ اعتبار، أمِس چھُ مےٚ پٮ۪ٹھ اعتماد. ییٚلہِ یہِ وٕچھان چھِ مےٚ نٔمِس سۭتۍ بڑٕ اصل پٲٹھۍ کتھ کران، حالانکہ یہ برا آدمی ہے، مثلاً یہ برا آدمی ہے، یہ کیا سمجھے؟ دپے نہ میں وٕچھ فیروز صاحب أمِس سۭتۍ بڑٕ اصل پٲٹھۍ کتھ بات کران، شاید وہ بھی اچھا ہے، یہ اس کے ساتھ تعلق بڑھائے گا، اس کو نقصان پہنچے گا، کیازِ یہِ چھُ بد انسان، أمۍ سٕنٛدِ سۭتۍ واتہِ أمِس نقصان. توے چھُ رسول برک صلی اللہ علیہ وسلم واضح کران کہ میں جب اس کو پیش آیا، کھندہ پیشانی سے میں نے اس کے ساتھ بات کی، لیکن واضح رہے کہ اچھا آدمی، یہ اچھا آدمی نہیں ہے. تو علماء کرام لکھان اس اکثر لفظ کران، انشاءاللہ یہ تمیک تفصیل برو کن تہ، لیکن یہاں پر میں مختصر بتاؤں گا کیاز برو کن آسا تات مجلس میں صبح کھانا آسا کھانا کوئی غلط فہمی پیدا ہو سکتی ہے. اس ونان شریعت اس منع کران یتھ چیزس کہ ہم کسی کی غیبت کریں، لیکن کبھی کسی کی بات اس کی پیٹھ پیچھے کرنا ضرورت بن جاتی ہے. کن ساتھ ضرورت بنان کہ کوئی آدمی میرے سامنے نہیں ہے، کوئی آدمی میرے سامنے، یہ میں پرژھان دپان مولوی صاحب ژٕ زانہن پھلٲنۍ، أمِس چھُ مےٚ پٮ۪ٹھ اعتماد، مومن کی زبان ایک سرٹیفکیٹ ہوتی ہے، أمِس چھُ مےٚ پٮ۪ٹھ اعتماد، ژٕ زانہن پھلٲنۍ، مےٚ نہ حظ تَتھ سۭتۍ تعلق، بہٕ حظ چھُس یژھان رشتہٕ کرُن تَتھ سۭتۍ، مےٚ حظ چھُ کوٗر، مےٚ چھُ کرُن رشتہٕ تَتھ سۭتۍ، تَلہٕ حظ مےٚ وَن تہٕ بہٕ کیٛاہ کرٕ، مےٚ چھِ واریاہ وٕچھمٕتۍ تِتھۍ تہِ دپان ہمسایہِ دٲری ٲس، وۄنۍ کیٛاہ وَنہس، مےٚ دوٚپمَس پَتہٕ ٹھیٖک چھُ، بھیا آپ نے تو بہت بڑی غلط بات کی، بہت بڑی غلطی آپ نے کی، کیازِ اَمہِ مٔنٛزۍ ژےٚ اکھ سرٹیفکیٹ، جب آپ سرٹیفکیٹ لکھ رہے ہیں تو صحیح لکھو نا، صحیح لکھو. مےٚ پَزِ أمِس وَنُن نہ بایا ییٚلہِ ژےٚ مےٚ پرٛژھُتھ واپس کھٔسۍ سۄ چھِ ڈرگس کران، ورنہ اگر بہٕ أمِس یہِ صحیح کتھ وننہٕ کہِ یہِ کیٛاہ گژھِ، یہِ گوٚو نا برباد، یہِ گوٚو نا برباد، یہِ پھسہِ ہا صبحس تتھ زٲلس منٛز، ساری عمر یہ وہاں سے نہیں نکل سکتا. مےٚ چھُ أمِس وَنُن بایا
اتنا کرزن رشتہ یا چھی چرس چوان یہ نہ چھ کانٛہہ کٲم کار کران یمن چھ نم ٲب آپ نے مجھے بتایا میں نے صحیح صحیح آپ کو بات بتا دی اب اس نے سنی امس کیا پزِ کرُن گژھِ مٔنٛزِم یٲرِس دس بہ کرہا مگر پھلن ون میں اہند نم صفات بہ کر نہیں اب اسے دل میں بات رکھنی ہے خود کو بچانا ہے خود کو توے گژھِ غیبتس متعلق گژھِ تو یہ چیز یاد تھاؤن کہ ہر پیٹھ پیچھے کی جانے والی بات غلط نہیں ہوتی ہر پیٹھ پیچھے کی جانے والی بات غلط نہیں ہوتی تفصیل انشاءاللہ آگے بتاؤں گا وقت مکلیو میں کور ابتداس میں عرض کہ جو میں نے موضوع منتخب کیا ہے یہ اجتماعی مفاسد یعنی تم برائی یم اس مز اجتماعی یعنی عام ہر ایک اس میں ملوث ہے کوئی کم کوئی زیادہ کوئی غلطی سمجھ کر کوئی غلطی نہ سمجھ کر اس میں ملوث ہے تو انشاءاللہ میں آئندہ اسی موضوع پر آپ کے سامنے بات کروں گا اکہ یوتمت میں توفیق آج دتمت خدا تعالیٰ زندگی آج دسمز تو یہ حدس تام بہ امچ حق ادائی ہیک کرت تو بہ کر کوشش تو اللہ تعالیٰ کن کرو دعا کہ سہ دین اسہ ات پہ سمجھت عمل کرنک توفیق